وهي غابة دغدي السبري دي سور يتساوي وهي غابة دغدي السبري دي سور يتساوي ويستلاثا داخوني ويستلاثا داخوني أفيرسيس يزقى ربي أفيرسيس يزقى ربي وهي غابة دغدي السبري دي سور يتساوي وهي غابة دغدي السبري دي سور يتساوي ملوش ربعة هذا بحري ملوش ربعة هذا بحري تقمين سياز قوس بسي تقمين سياز قوس بسي عقلينا تغيير السبري دي سياد رغي الليل عقلينا تغيير السبري دي سياد رغي الليل يرني خدام شناوي يرني خدام شناوي تقول استزقى ثيري تقول استزقى ثيري عقلينا تغيير السبري دي ناس تين الليل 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 Oui, alors Patrick Chenet, c'est un peu un comédien boulimique, hein. Il enchaîne les pièces. À la rentrée, ce sera Tartuffe et de nombreux films. On s'est longtemps interrogé autour de la personnalité en fait de Patrick Chenet, à la fois sensible et touchant. Il est toujours aussi bougon, hein, c'est vrai. Et à force de jouer ce genre de personnage, on a pu croire qu'il était comme ça dans la vie. Alors en même temps, c'était pas très malin de notre part, car celui qui joue par exemple Dark Vador dans la vraie vie n'est pas toujours habillé en noir, n'a sûrement pas une trachite et poursuit pas son fils avec une épée laser. Enfin, espérons-le. Bref, on avait du mal à cerner Patrick Chenet. Et bien aujourd'hui, on sait qu'il a au moins une passion, l'île de Ré. Il y va depuis de nombreuses années et sa découverte de l'endroit ne fut pas vraiment une rencontre idyllique. Je crois que j'étais en tournée, ce qu'on appelle avec Nicole Garcia à La Rochelle. Et j'ai dit, tiens, si demain on prenait le bac à l'époque pour aller visiter l'île de, pour voir l'île de Ré. C'était l'hiver, on a loué une voiture et l'île de Ré était battue par les vents, il faisait un temps de chiottes. Et il y avait un côté bout du monde breton. En fait, c'est pas du tout ça. C'est une île très douce, il fait très beau, ça ressemble pas du tout à la Bretagne. Pas du tout. C'est une île très plate. Puis depuis, je suis retourné tous les jours. Ça fait de tous les jours. Pas encore. Peut-être que ça va venir. Depuis 33 ans, un truc comme ça. Il voyage beaucoup dans sa tête. يكشم ما بيسوى البراء وبري يوف توررنا الكرطة عمي غاد روح لك جا حملة ثيري ومن صمدا حملة الغاجة تجي تفسوس حملة الموانسة نتمطوس أما ودي ويني روحا القران يجلس تفلوس هاويت الدنك وهاويت السن الخطر بويد يمحى مالا
الخطر بويد يا السفر ويا النار ويدي روحا هل القرام مكناد نغار حمل شناو مقدو سفرو حمل غزلان النيل الحرام حمل شناوي للخلاف أما يرضي ويدي روحا القرابينا ظلنا عاويت الدك وعاويت السن الخطر بويد محملا الخطر بويد يا السفر ويا النار ويدي روحا القرام مكناد نوار حمل تلويف حمل ثيل حمل غادق نغارزال حمل غادر هو المحال أما يرضي ويلي روحا القران ولاد يغال هاويث الدنك وهاويث السن ذي الخطر بويد يمحملا ذي الخطر بويد يا السفر ويا النار وذي روحا القرام مكناد الغار هاويث الدك وهاويث السن ذي الخطر بويد يمحملا ذي الخطر بويد يا السفر ويا النار وذي روحا القرام مكناد مثال يا العيون محبوس دمر دار دار دودي يا العيون محبوس زي الحباس انتي زي الحباس انتي زي يا اللي سوى الساس دمر دار دار دودي يا اللي سوى الساس تتسدت والي تتسدت والي تاوي يزد الدخان دمر دار دودي تاوي يزد الدخان تسي ثاقود وجهي تسي ثاقود وجهي تاوي يزد القش دمر دار دودي تاوي يزد القش وسواق تذولي وسواق تذولي يا ونوسينا يا زمر دار دودي يا ونوسينا يا ذا شي هضران فلي ذا شي هضران فلي فنا يا سازكا دمر دار دودي تنا يا سازكا الفنقا ذاك ثاوي يا يا سي مكة مر دار دودي يا سي مكة افسين شكالاقي يا اللي سوى الساس دمر دار دودي يا اللي سوى الساس تقزم استيرسي محبوس يطفى بريد دمر دار دودي محبوس يطفى بريد أبريد الخلاوي محبوس يطفى بريد دمر دار دودي محبوس يطفى بريد يثدو يتغني ما إلى غز في العمار دمر دار دودي ما إلى غز في العمار هذا الزغار في زي يا اللي سوى عساس دمر دار دودي يا اللي سوى عساس هذا تاوي غيري العيون محبوس دمر دار دودي يا العيون محبوس ذي الحباس انتي زي